جلال چانڊيي هڪڙي پروگرام ۾ ٽوپي جلال چانڊيي جي لهرائي وئي ۽ انهي کان علاوه جلال چانڊيي کي محفل ۾ ڇو ڳائڻ کان روڪيو ويو تفصيلي وڊيو ۾ ڳالهه ڪنداسين هي هڪ مشهور واقعو آهي جلال چانڊيي جو پراڻو ڏکائيندڙ واقعو آهي اڄوڪي وڊيو ۾ ڳالهه تفصيلي ڪنداسين هن وڊيو جي باري ۾ وڊيو کي توهان سٺو لڳي لائڪ ۽ شيئر ڪيو چينل کي سبسڪرائب ڪيو ۽ سٺو ڪمينٽ ڏئي پنهنجي راء جو اظهار لازمي ڏيندا دوستو جلال چانڊيو پنهنجي گاڏي تي چڙهي هڪ محفل ۾ ويو جيڪا درگاهه هئي اتي ۽ اتي جلال چانڊيي جيڪو آ سو هارون ڏئي گاڏيء جو ته هڪ شخص ڀڄندو آيو پوء اتي جلال چانڊيي نياپو موڪليو ته با سائين کي وڃي چئو ته جلال چانڊيو آيو آهي ته پوء سائين ڏي نياپو موڪليائون جلال چانڊيي کي اندر سائينء گهرايو پاڻ وٽ ته پوء جڏهن جلال چانڊيو اندر ويو محفل ۾ ته جلال چانڊيي جي جيڪا ٽوپي هئي اها نراڙ تي رکيل هئي مڇون وٽيل هيون ڳلو کليل هيو ته پوء سائينجن جلال چانڊيي کي عرض ڪيو ته جلال چانڊيا ٽوپي توهان پنهنجي لاهيو ۽ هي جيڪا اسان جي صوفيانه ٽوپي آهي اها توهان پنهنجي مٿي تي رکو ۽ محفل ۾ ويهي ڪري جيڪو آهي سو توهان ڳايو نه اڄ صرف مون دوهيڙا ٻڌو ۽ جيڪو آهي سو حمد نبي پاڪ صلي الله عليه وسلم جي ۽ الله جي حمد ٻڌو ڇا جي ڪري جو هتي درگاهه هئا ڳائڻ جو ته بندوبست ڪونهي ڪو ليڪن ثنا نبي پاڪ صلي الله عليه وسلم جي ۽ الله جي جيڪا آهي تعريف ٻڌبي ۽ ڪبي ته پوء اڳ ۾ ئي ٻيا جيڪو آهي سو نعت خوان ويٺا هيا اسٽيج تي ته جلال چانڊيي کي ڳائڻ نه ڇڏيائون جلال چانڊيي کي ٻاهر ويهاريائون اتي پنڊال ۾ ۽ سٺي جاء تي ماڻهن جي آڏو ويهاريائون ۽ ماڻهو هزار جي تعداد ۾ جلال چانڊيي جي اوس پاس ۾ ڦري آيا ۽ جلال چانڊيي سان ايتري قدر ماڻهو محبت ڪندا هيا اڳ ۾ پراڻي زماني جون ڳالهيون هن دوستو شڪ شبهو ڪونه هو جلال چانڊيي کي ڀاڪر چميون هار پٽڪا ٽوپيون جلال چانڊيي کي اتي پارايون ويون ۽ جلال چانڊيي جي لاء ماڻهو فدا ٿيڻ جي لاء به تيار هيا پوء انهي محفل ۾ جلال چانڊيو ويٺو هيو ۽ نعت خوان ۽ ٻيا جيڪي فنڪار هيا انهن جيڪو آ سو ثنا بيان ڪئي اتي ثنا ٻڌي جلال چانڊيو اتي دعا گهري ۽ زيارت ڪري ۽ مرشد کان موڪلائي پوء جلال چانڊيو پنهنجي گاڏيء تي چڙهي روانا ٿي آيو ته وڏي مهرباني ملنداسين نيڪسٽ وڊيو ۾ تيستائين ڏيندا اجازت.